بسم الله الرحمن الرحيم. يا لطس مساغون يارم با تيبلوم كي بشال دو هزار دسلو اميتن خدايا كالتون سيان كمان ميما ترشيش كت كتر كمان تقليب ديمي كافي سيس لقصان من زمين چلو دبای بنی می حقیقتاً نیمی اور اتے تم بعد دا ساج کھول تو دا دمن مہربانی تم خدای رائے نے دا ہک کے میں ور چوئی دا ہک میں گشوئی انہیں رحمتیں بتا انسان تھا حال لو بھی مہربان ان شان کے شوکت ہن حال لو بھی بلا لیکن گت وقت بود دلتست اصلو بلا شیس کاروبار اینگو چاچی تا دا حلم شیس دون گو تیکل رجوع بلا اور گو سمی عطابات جیلت بود کوشش بلا که دلتست نما نشن دوشن نسه می که شوق بلا ویر سپاریشتین ویر برنین ویر افحاظت تین دلتس طریقات او تین سمی و بامشو اولادتر و تیل من کاروبار چونک دلتس سیسر می هدایت بلا ضرور کوشش نه ویر خوشاریت ویت دلتس شکرنو نول تیر دا اوی ممقصد تر حوالاو چمن انشاءاللہ ساتھ کھول تو زمانہ دلتس اندی بلا دا کاکا ججو اندا یاش کسیس کے امائی من وے گنے کہ وہ مو طریقہ تو تسے گنے او گنول تیرس لازمی ملا می مسلمان تے جا شکر می متم دا دلتا سن منی گونی کھنا تو بوت مہربانی شکریہ.